Bonjour tout le monde. Inch'Allah, dans cette vidéo, on va le chapitre des opérations sur les matrices. On va dire l'inverse d'une matrice carrée. Donc, inverse d'une matrice. Une matrice carrée est dite inversible si elle admet un inverse à droite et à gauche. Cet inverse est alors unique. On note A-1, l'inverse de la matrice A. Si A appartient à MNK, alors A fois A-1 est égal à A-1 fois A est égal à la matrice identité. Donc c'est clair. Donc la matrice كارت نقولوا لها بلي انفيرسيبل. إلا كان عندها واحد لانفيرس، يعني كتقبل واحد لانفيرس ا دغوات واحد لانفيرس ا غوش. هاد لانفيرس هذا كيكون واحد يعني يونيك، وكنرمزو ليه في ا موان زون. يعني شنو هي ها هي يعني كتكون كتقبل واحد لانفيرس ا دغوات انفيرس ا غوش، يعني والنتيجة ديالهم كيكون كيعطينا لا ماتريس ايدونتيتي. Une proposition soit à une matrice inversible et alpha appartenant à étoile. La matrice A-1 est inversible d'inverse A. يعني la matrice A-1 يعني l'inverse de la matrice A est inversible d'inverse A. La matrice alpha fois A est inversible d'inverse A. 1 sur alpha fois A-1. يعني alpha fois A moins 1 est égal à alpha moins 1 fois A moins 1 est égal à 1 sur alpha fois A moins 1. يعني غير نشرح لك كيفاش جات هذا واحد على alpha fois A moins 1. Donc l'exemple هذا soit A est égal à 1, 3, 2, 4 et B est égal à moins 2, 3 sur 2, 1, moins 1 sur 2. Vérifie que A, B est égal à BA est égal à la matrice identité implique que B est égal à l'inverse de A. يعني في هذه الحالة غادي نشوفو بلي A B A fois B تساوي 2 fois A تساوي لا ماتريس إيدونتيتي. وفي هذه الحالة يعني كما قلنا في القاعدة اللي فاتت، إلا كان عندنا A B تساوي B A تساوي لا ماتريس إيدونتيتي، يعني في هذه الحالة راه B هو الانفيرس ديال A. يعني في هذه الحالة هذا B هذا هو A moins 1. On a A B est égal à 1 0 0 1 et B A est égal à 1 0 0 1. يعني إلا حسبنا لي يعني غير اختصرنا الكالكول، يعني إلا حسبنا غادي نلقاو بلي A فوا B هي 1 0 و 0 1 et B A حتى هي 1 0 et 0 1. Donc A B est égal à B A. يعني في هذه الحالة هذه et on sait que la matrice identité يعني I2 هنا خصنا واحد الجوج، يعني I2 est égal à 1 0 0 1. Alors B est égal à BA est égal à la matrice identité. Donc B est l'inverse de A. Donc c'est clair, l'exemple là يعني exemple simple باش نفهمو الريغل اللي درنا قبل، يعني في هذاك التعريف الاولاني. Des remarques. La matrice nulle n'est pas inversée. يعني la matrice nulle اللي كتكون تساوي 0 0 0 etc. يعني in ligne في colonne يعني in égale à 0 p égale à 0 ما عندهاش l'inverse. La matrice diagonale A1 jusqu'à AN est inversible. D'inverse diagonale A1 moins 1 jusqu'à AN moins 1. Si A1 jusqu'à AN ne sont pas nuls، يعني واحد la matrice diagonale راه inversible، وديك l'inverse ديالها يعني كيكون هادوك نقولو مثلا هادوك لي نومبر اللي كيكونو في الدياغونال، يعني هما اللي كنديرو ليهم موان زان، نقول لهم موان زان موان زان موان زان اكسيتيرا. ولكن خص هادوك A1 جوسكا ان خصهم يكونوا ما يكونوش منعدمين، يعني ne sont pas nuls. En fois En moins 1 est égal à En sur En est égal à En est égal à En moins 1. يعني la matrice identité fois l'inverse ديالها يعني راه كتساوي هي لا ماتريس ايدونتيتي ولا كتساوي لا ماتريس ايدونتيتي موان يعني مفيهاش مشكل. Un théorème: si une matrice carrée admet un inverse à gauche, alors il admet un inverse à droite, et il est donc inversé. يعني واحد لا ماتريس كاري كتقبل واحد لانفيرس à gauche، دونك راه كتقبل ان انفيرس à droite. وكنقولوا يعني راه
اي انفيرسيبل. يعني الا كانت كما قلنا في القاعده في الاول، يعني الا كانت امتى كتكون انفيرسيبل، يعني حتى تكون عندها واحد انفيرس اغوش واحد انفيرس ادروات. يعني تنقول بها الا كان عندها لانفيرس اغوش، يعني راه كيكون عندها لانفيرس ادروات، دونك il est inversible. C'est clair? Donc, exemple, considérons la matrice A est égale à 1, 1, moins 1. Cherchons si A admet un inverse. يعني نشوفوا واش هاد la matrice A admet un inverse. Supposons que A admet un inverse نسميو مثلا X. On pose X est égal à A, C, B, dx. Donc A, X est égal à 1, 1, 1 moins 1 fois A, C, B, D, est égal à A plus C, A moins C, B plus D, B moins D, est égal à 1 0 1 0 1. يعني في هذه الحالة هذه نقول يعني نجمو قلنا بلي سيبوزون A admet un inverse، يعني A عندها واحد الانفيرس، ياك؟ يعني يعني في هذه الحالة اش غادي يكون؟ غادي يكون عندنا بلي هاد لا ماتريس A مضروبة في X كتساوي لنا لا ماتريس إكس مضروبة في A كتساوي لنا لا ماتريس إيدونتيك. داكوغ؟ يعني في هاد الحالة هادي اش غنقولو؟ في هاد الحالة هادي غنقولو بلي A بلس C إيتيغال لا 1. يعني هاد A بلس C هادي عندنا A بلس C هاد لا ماتريس A بلس C A موان C B بلس D B موان D كتساوي هاد لا ماتريس إيدونتيك. يعني في هاد الحالة A بلس C راه هي هاد واحدة اللي كتساوي واحد، و A موان C كتساوي صفر، B بلس D إيتيغال لا صفر، B موان D إيتيغال لا 1. يعني هاد اللي ما عرفش منين جبنا هاد ا بلس سي ا موان سي بي بلس دي بي موان دي هادي، يعني غادي غير يدير يعني يزيد لي كالكول باش يحسب هاد لا ماتريس هادي، يحسب لا ماتريس ا فوا لا ماتريس فوا لانفيرس ديالها اللي هي لا ماتريس اكس، يزيد يحسبها يلقى هاد النتيجة هادي. دونك هادشي هذا غادي يعطينا ان سيستيم اون ا إلا درنا 1 بلس 2 عطينا بلي ا بلس سي بلس ا موان سي إيتيغال لا 1. يعني في هاد الحالة هادي إلا درنا هاد ليكواسيون بلس هاد ليكواسيون هادي غادي نلقاو هادشي هذا، غنمليك لي دو جوج ا تساوي واحد، غنمليك لي ا إيتيغال ا 1 سور 2. يعني حنا لقينا ا، ميم شوز غنديرو 3 بلس 4 وغادي نلقاو بي حتى هي، نلقاو بلي بي إيتيغال ا 1 سور 2. دونك غنجيو نعوضو فوق وحدة فيهم السهلة، يعني غنجيو لهادي اللي كتساوي صفر غنعوضو فيها ا باش نلقاو سي. يعني غنعوضو ا واحد على جوج عطينا بلي سي كيساوي حتى هو واحد على جوج، لأن واحد على جوج ناقص سي تساوي صفر، يعني ناقص سي تساوي ناقص واحد على جوج، سي تساوي واحد على جوج. غنمشيو عاوتاني للتالتة حتى هي اللي ساهلة غنعوضو فيها باش نلقاو دي، عندنا واحد على جوج زائد دي تساوي صفر، يعني يعني دي تساوي ناقص واحد على جوج. احنا لقينا ا ولقينا بي ولقينا سي ولقينا دي، يعني غنكونو لقينا لا ماتريس اللي هي لانفيرس ديال لا ماتريس. يعني هاد لا ماتريس هادي عفوا هنايا بلاصة بي خص غنديرو إكس، يعني كاين خطأ هنا، يعني بلاصة بي لأن لانفيرس ديال أ هو إكس. دونك إكس إيتيغال à 1 sur 2, 1 sur 2, 1 sur 2, moins 1 sur 2. Alors X A est égal à X est égal à la matrice identique اللي هي I2. داكوغ؟ دونك كيما نكونو فهمتو هاد ليكزومبل هذا، يعني ماشي شي حاجة اللي كبيرة بزاف، يعني غير مثال بسيط. نديرو une proposition. Si A et B sont deux matrices carrées telles que A يعني A كيخالف صفر et B كيخالف صفر et A fois B est égal à 0. Alors A et B ne sont pas inversibles. يعني إلا كانوا واحد جوج ديال لي ماتريس A و B كاين sont deux matrices carrées، جوج ديال لي ماتريس كاري، وعندنا A كيخالف صفر و B كيخالف صفر، ولكن ملي حسبنا A fois B لقينا هي égal à 0. يعني في هاد الحالة هادي A et B ne sont pas inversibles. D'accord? Une preuve. Supposons par l'absurde que A inversible. يعني دابا هاد البروبوزيسيون هادي غادي نديرو ليها بحال ديمونستراسيون، يعني ان بروف، يعني باش نعرفو بلي هادشي صحيح، يعني غنديرو باغ لابسيورد، يعني المثال المضاد للعكس. Supposons par l'absurde que A inversible. يعني نقولو حنايا بلي تقريبا بلي A inversible. Donc A fois B est égal à 0.
implique A moins 1, يعني l'inverse, fois A fois B est égal à A moins 1 fois 0. يعني on a A fois B est égal à 0, on a A moins 1 fois 0 est égal à 0. D'accord? Implique A moins 1 fois A fois B est égal à 0. Implique donc B est égal à 0. Donc A et B ne sont pas inversés. C'est clair. يعني علاش حيت عندنا فهاد هنايا B inférieur de 0. يعني B ما كيساويش صفر. دونك ولقينا هنايا بلي B كيساوي صفر. دونك absurde. Donc A et B ne sont pas inversés. D'accord? C'est هاد البروبوزيسيون هاد البروف هذا. دونك هنا نكونو سالينا هاد ليبيزود هادي. نتمنى تكونوا فهمتوه. نتلاقاو في دوطخ ايبيزود ان شاء الله.